ناو دلہمیر ڈاد بہت رحمو پہ نمو کور میس مکانس توڑ پھوڑ نمو روس روس کہ بجے نمو کور مار پیٹ نمو لوڑ سی دیکھ چوہ بچہ اس لوگ کورک سر عیالس زد گوپ سے پہ گئی گامن در تروک گامس بچان گھر زد گوپ سے پہ حس دیکھ صحیح مار پیٹ کورک صحیح چوب دیکھ اس ظلم اس کٹ ظلم اس خدا آزاد کتر ام ظلم اس کس یہ جرم کورم اس کس جرم اس یہ یہ ملٹنٹ یا مجاہد یا دہشت گرد اچھا مارنہ روت پیو ارے نمن کی اس بلج گیٹ تراہو حفاظت دیکھ مگر مار پیٹ اس نماز کھت دیوار پیٹ دہ کور مار پیٹ سانین بچن تہ اس نماز یہ دور صحیح مار پیٹ نمن مور چوب بچے بچ بچن تہ لو نماز دی سارے چوب نماز دری مور صحیح ڈار تو بہت روزان رحمو یہ کر آرمی یل آئی بہت سرکن وچان یہ ترائے لائٹ لائٹ بہت سر وچان کمرس من لائٹ یل ترائک بہت بن توتان کہین یمو ون دوپ سالا بہر نکلو بس میں کر کام تو تجم یہ سولر اتس کت تو ووتس گیٹس نش مترو گیٹ مے یا تو مترو مے گیٹ نت بہت پتھر اتھ لوگ ڈنڈ